فرمارے کہ اینونا شمولیت نا پروگراما اینوی کلے بخیر اٹھ پاوا اسی گڑا سنوا زینٹی برے اسی کوز کنو دلالا کسی کاروبار اس پیل شروع کرے ہوتا سا داشتہ دے دلالا کوز کنو کاروبار شروع کرے مخلوق نا اوڑا تی ٹیننگ اٹھو ننا سادگا نیاری کو اسی گڑا سنینا اینو زینٹی تخری دا ستات کاروبار شروع کرنو ارکس کرے آغا شکیل ووٹی پا کو دے بینزیر والا فرنو ملی پک شرم کا ہویا کار کرتا کیا دینا اللہ نو کار کرتا کیا اللہ نو کھنے اللہ نو بس اندہ بے وکوفیا کارو بارے شروع کرے نو بابا ورنے نیاری تیا دینا کارے دانا دوٹی اچھا سب دا وفاق نا پروگرام سے اندہ پروگرام شہباز شریف شروع کرے سوس برو کا وزیر آزم یہ تو سمجھے وہ نواز شریف دا ہوا دکا 45 سیٹ پاکستان اٹھیلے پیپلز پارٹی بلو گڑا سی نما یادا برو نن وقت برابی نارس خرپون بی ایس ہونا دورا پیپلز پارٹی بلے بلے آدھا چھوڑ آدھا دلی نا یادا نما برو نا دا ہمو پارٹی دلالا کو دا سا بسون اندہ دلالا گھردہ پیسے خسنگٹی ہو اندو کی ننا گلاس کوئن پرستینا پینا دارے نن وقت دعوت سن بابو اسی پوائنٹا بلوچستان اٹھی اتیاد اس کے نا کل قوم پرستاک احتیاط کے نا داڑے دا جاگا نا حکومت بلوچستان نا قوم پرستاک دے ننا تیرنگا تو مذاکرات کی پائے پکاب نیا مذاکرات کا نا مان و خواجہ کنارے جمعیت علماء اسلام تو فیصلہ کرے دا سا بابا جمعیت علماء اسلام اب دا ٹیک دار الاسلام ہے دا سا ٹیک دار الاسلام جوڑ مز ہونا دا دے انا جمعیت نا عالمہ قصور مولانا قمر دین صاحب خواجہ اجدہ ہندا مجھے ووٹ ملانے میر جونو سے اجدہ ووٹ ملانے دا سائن جمعیت علماء آفائس لگا کم اسلام بابا دا اسلام آن مخلوق بے وکو جوڑیں گا ٹھیل جو آرنگا عالمہ در ننا درو بھی پارن اینو نن جمعیت نا مخالف اپن نن ہمو فرد آتا ہے کہ را کرپشن نا بیتاج بادشاہ دا دے 67 ارب روپئی دا خواجہ کرپشن کرے کنگور دا ایریا کنا وارڈے دارے کنا یادا بریک سدن آئی ٹرانسفارم اس دیسے فیٹ دا نالی دی نن جوڑان دا دی نن ہرا حالت اٹھی اللان ہمو حالت اٹھی دا جا گئے نو سرو کی پابو اور ہر ترکی اتکاری مس سنے کس خنتا نے دا خواجہ دا سا دا خواجہ خیال کہہ رہے دا سا بیگو تیٹی اڑا اڑا انو آبرو لغت خلو ایمانداری اٹھے انو الفی بیان انو میں پاو دا گزگینا مخلوق ایس زند پیر نا مخلوق کے پاو داننا وارڈے اسی سازش اس پین بھی کرے نو دا سا گز کیے چار جاگا تقسیم کرے نو چار جاگا تقسیم کرو خواجہ آخذ گی اش جاگا تقسیم کیس تے مسنا بیرا امپائل 25 کے رہے سن نہیں پا رہا 25 کم مفت خواجہ ووٹا کم ہو تو خواجہ کم مرے فس اش جاگا تقسیم کیس تے اسماعیل کاندنا زند پیر نا مخلوق بڑے چابار نا مخلوق گزگی نا مخلوق ووٹ انشاءاللہ ار رنائے انشاءاللہ ار رسول خرو مرو دا کل چکائیں گو نن سنگت وار پین سنگت باز ہیت کریں گے تھی ورو کا سنگت آتی اشام ڈیت پاو مقصد با دڑا لاتے آپ خیال کے رے اڑا اڑا تھی ایمانداری اٹکارے نیاری تھی پارے خیال سمجھائے پھرے تھا دا لاتا ہے دا سندنو شروع کرنو ارام اسے نیاری ہے دا تھی پیسے دے رہا رکشت اس سنو تھا اڑا اڑا روخ تنی کرائی کی رہا دا روخ تنی آتیا مقصد خیال کے رے شکریہ